نماز، فرض نماز کوں پکڑو۔ اے اس توں بعد اے تاں بندہ جیلے دنیا دے وچ ودا ہووے، اے عذاب ملدے، بے نمازی ہووے تاں۔ حضور نبی علیہ الصلوٰۃ والسلام فرمایا، جیلے مردے نا، اس ویلے اللہ تعالیٰ اس کوں ذلیل و رسوا کر کے مریندے۔ بے نمازی کوں ذلیل و رسوا کر کے مریندے۔ اور ݙوجھا، اللہ تعالیٰ اس کوں بکھا مریندے، یعنی اوں جیلے مردا پیا ہوندے، اوندے جسم دے وچ کوئی غذا نہیں ونڄ سڳدی، کوئی جسم دے وچ غذا نہیں ونڄ سڳدی۔ ہک نوجوان دی بھیݨ فوت تھئی، ونڄ کے قبر وچ کجھ جیڑھے سٹݨ ݙے ڳئے، رشتہ دار ہی اوندے نال ہن، تے اوندی جیب دے وچوں بٹوا اوندی قبر دے وچ ڈھہہ ڳیا، بھیݨ دی قبر دے وچ بٹوا ڈھہہ ڳیا۔ اوں قبر بند کیتی، اوکوں خیال نہ آیا۔ بعد وچ اوکوں خیال آیا بھئی میرا بٹوا تاں میری بھیݨ دی قبر وچ ڈھہہ ڳیا۔ ݙو ݙیہاڑاں بعد، ہک ݙیہاڑ بعد ونڄ کے بھیݨ دی قبر پٹی ہس، اندر کیا ݙیہدے؟ بٹوا تاں بٹوا، اوندی بھیݨ وی او اڳ دے وچ جلدی پئی ہئی، بھا دے وچ سڑدی پئی ہئی۔ دوڑ کے گھر ڳئے، رشتہ داراں کوں ݙسیس، رشتہ دار رووݨ لڳ ڳن، ماں کوں ݙسیس، ماں رووݨ لڳ ڳئی ہے، بھراواں کوں ݙسیس، بھرا رووݨ لڳ ڳن۔ الغرض سارے رووݨ لڳ ڳن۔ تے انہاں دی ماں، اوندی ماں، او جیڑھی ٻچی فوت تھی ڳئی، اوندی ماں آکھݨ لڳی، ٻچڑا، تیݙی بھیݨ دی قصور ہے، کہیں دی وی قصور نہیں۔ اے جݙاں وی نماز دا وقت تھیوے ہا، نماز پڑھدی ضرور ہئی، لیکن بے ٹائمی نماز پڑھدی ہئی۔ نماز بے ٹائمی پڑھدی ہئی، سستی کر کے، ہاں ہݨے پڑھدی آں تے ہݨے پڑھدی آں۔ اے بے وقتی نماز پڑھݨ دے اے حال ہے کہ قبر دے وچ عذاب بھریندا پئے، تے جیڑھے تھڄوں نماز نہیں پڑھدے، انہاں دا کیا حال ہوسی؟ حضور فرمایا، جیڑھے بندہ فوت تھیسی، پیاسا تھی کے مرسی۔ اتنی پیاس لڳسی کہ حضور فرمایا، اگر ساری دنیا دی چشمے تے نہراں وی اوکوں پلا ݙتا ونڄے نا، وت وی اوندی پیاس، اوندی تس ختم نہ تھیسی، وت ایہو آکھسی، کجھ ٻئی گھن آؤ، کوئی ٹھڈی شے گھن آؤ۔ تساں آپ تجربہ کار ٻڈھڑے ٻیٹھے ہوسو، کہیں کوں مردا ݙٹھا ہوسے نا، او پاݨی منگدے، سخت سیالے دے وچ وی او پاݨی منگدا پیا ہوندے اور آہدے کوئی برف والا پاݨی ہے تاں او ݙے۔ سخت سیال اچ۔ اوندی وجہ کیا ہوندے؟ بے نمازی ہوندے۔ اور جیڑھا نماز والا ہوندے، اللہ رب ذوالجلال اوندا سینہ اللہ تعالیٰ نور نال بھر چھوڑیندے اور اوندی پیاس کوں نہیں لڳدی جیلے فوت تھیندا پیا ہوندے۔ اوندے زبان تے اوندے اے نہیں ہوندا کہ میکوں پاݨی ݙیو، اوندے زبان تے ہوندے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کلمہ جاری تھی ویندے نیک لوگاں دے۔ اور جیڑھا بے نمازی ہوسی، اوکوں کلمہ نہیں یاد ہوندا، اوکوں پیاس یاد ہوندی ہے، اوکوں اپݨی تریہہ یاد ہوندی ہے، کوئی پاݨی ہے ٹھڈا تاں گھن آؤ۔ ڳل سمجھے وی نہیں وی سمجھے؟